اساں کہیں نہیں کیتا۔ اوئے، ایں شریف آدمی سو کیتا ہی نہیں۔ ہاں، ایں شریف۔ ماشاءاللہ، تساں ٹک ٹاک دے اُتے اتنا ساکوں سپورٹ کیتی وے کہ اساں اڄ سٹار بݨ ڳیوں، سٹاریں دے وچ شامل ہیسے۔ فیس بک تے ساکوں اتنا سپورٹ کیتی وے، اساں فیس بک تے سٹار بݨ ڳیوں، لیکن نیوے کیتی تاں سپورٹ ساکوں یوٹیوب دے اُتے نیوے کیتی۔ ساکوں فائدہ نہ فیس بک ݙیندے، نہ ٹک ٹاک ݙیندے۔ جیڑھا ارننگ دا ذریعہ ہوندے، جیڑھا روزی دا وسیلہ ہوندے، او صرف یوٹیوب ہوندے۔ مارکا، جیویں پورے پاکستان دے وچ قحط سالی ہے، بارشاں کینی، مال شودے تریہہ کنے گھاہ واسطے ٻہوں تنگ تے ذلیل تھئے پن۔ اتھاں مری مال نال ودے تھیا، اے مال وی تہاکوں ݙکھیندے سے، انہیں دے نال وی ڳالھ بات کرویندے سے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ بڑا ہے، تکڑا ہے؟ او خیر مہر، تھا والا دا ہے؟ یہ حال ہے۔ حکومت گوش آف نے، ہور نے، مال گزارا نے۔ ہاں، بلوچکی آ گوش۔ کیا حال ہے ماما؟ بڑا ہے، تکڑا ہے، خیر مہر۔ تھو۔ او خیر مہر۔ حکومت کوں آکھ پاݨی، کوئی قحط سالی، کیویں وے مال دا کوئی گزارا تھیندا پئے، بوز دا، میش دا؟ نہیں، تے پاݨی کائے نہیں۔ پاݨی کائے نہیں، پاݨی تھی بوراں شوراں دا پلیندو۔ بور شور، کیا بارش کائے نہیں۔ بارش مال ٻہوں تنگ ہن۔ اتھوں وال، ہاں، مال ٻہوں تنگ ہن، بارشاں وی کائنی، کوئی ایہو جہاں نظام کائنی، ہک گھاہ دا وی نظام ایہو جہاں کائنی، لاچار لوک ہن۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سب سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ تے کافی دوست یار پچھدن، جیڑھے ملدن، جیڑھے ویلے غفار بھائی کوں تہاݙی کار، کوئی جیپ، موٹر سائیکل تے ودو تے۔ تے اڄ میں سفر کیتے نا جیڑھا، تے رستے دے وچ ساݙا موٹر سائیکل پنچر تھی پئے، گرمی آئی۔ تے ݙیہدے پئے ہو اکھیں وی رتیاں ہن، گرمی تے ودے ہاسے تے۔ تے ڈی جی خان دے دوست آئے ودے ہن، تے کوئی سارے علاقے کم کریندے ودے ہن، تے میکوں جیڑھے ویلے ݙٹھے نے نا، توں غفار ہیں؟ میں کہیا جی میں غفار ہاں۔ میں ودا ہمی ٹردا، یار توں اے کینجھے حال ہے ودیں، کوئی کار، جیپ، کوئی نظام؟ میں کہیا بھائی یار اساں غریب لوک ہیسے، پنچر کہیں طرح میں موٹر سائیکل دے گزارا کیتی ودوں، موٹر سائیکل ایہو غریب واں۔ تے بقایا دوستو اساں او جیڑھے جیویں ہوندن نا پھوت پھات، او لحظے دی پھوت پھات ہوندی ہے، بندہ بݨا گھندے۔ اساں بالکل سدھے سادے لوک ہیں تے سدھے نظام وچ رہندے ہیں تے ساکوں سادگی پسند ہے۔ اے خدا نئیں مٹھاوݨ دے وچ ویندے پئے سے، ݙیہدے پئے ہو تساں، رستہ ٻہوں تنگ ہے، روڈ بݨدا پئے، بݨ ونڄے۔ تے تہاکوں میں اڳلے کیمرے نال وی ݙکھینداں جو کتنا مشکلات دے نال اساں سفر کریندے سے یا زندگی گزریندے پئے سے۔ ݙیہدے پئے ہو ساری ریت ہی ریت، جنگل ہی جنگل، بر بیابان ہے خدا۔ تمام سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ جناب دے کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر ہے؟ اقبال حسین اقبال، ٹھیک ٹھاک، خیر خیریت، فٹ، خوش خاش۔ اللہ جی رحمتاں خیر صلی اللہ خیر ہے۔ ٹک ٹاک بݨائی پیاویں، جیں پیار کیتے رل ڳئے، اساں تے پیار کائنی کیتا، اساں پیار کہیں سے کیتا جو رل ڳئے، کروں ہاں تے نہ رلوں ہاں۔ ایویں نا؟ ہاں۔ چلو یار، ہک پیار کیتے سی، رل ڳئے، اساں منیندے سے۔ بھائی، اساں کائنی کیتا۔ بھائی، ایں شریف آدمی سوں کیتا ہی نہیں۔ ہاں، ایں شریف آدمی کوں پیار دا پتہ ہی کائنی۔ پتہ ہی کائنی۔ اے شریف ہے۔ ہاں۔ اے شریف ہے ساݙا، ایویں سمجھ، شریف دوست ہے، شریف دوستیں وچوں ہے۔ معزز بندہ ہے۔ معزز بندہ ہے، ایویں نا مو۔ اچھا، بھلی کوئی ݙوہڑا سݨا ہݨ، کوئی پیار نال رل ڳئے، کہیں کیویں رلے، کوئی کیویں رلے، کوئی لوفر بݨے۔ بھالی وی رلے۔ توں وی سݨا بھالی گانا کوئی۔ سݨا ݙیو، ہاں ماندا ہے۔ اڑی سینگی آلسا ٹھیک نہیں، جڳ دوغلی چال پیا چلدے۔ اے رام کہانیاں سانبھ اپݨیاں، نہیں قول وفا دے پلدے۔ ڈھل ویسی زوم کہیں دا ول، جیویں انت پچھاواں ڈھلدے۔ جیکوں باقی تن دا ماس کھواؤ، اوہو مشکی نانگ نکلدے۔ بھالی ہک ہووے۔ بن پار جو دیرے لا ٻیٹھیں، اروار دے بارے کیا سوچی؟ واہ، واہ۔ تیݙی مونجھ دے وچ غردان ودے، بیمار دے بارے کیا سوچی؟ جیویں۔ غم ڈھیر ہن چن ہݨ سر نیندن۔ واہ۔ غمخوار دے بارے کیا سوچی؟ وہیں اقبال دے ساہ ہن سولی تیں، یار دے بارے کیا سوچی؟ واہ واہ اقبال حسین، توں بالی والا اقبال بݨیا ڳئیں، واہ۔ کینجھاں کینجھاں اکھیں ہوندن، کینجھے کینجھے چہرے ہوندن۔ واہ۔ کینجھے لوک بݨیندی اللہ، جڑے بݨیے سہرے ہوندن۔ خیراں، خیراں۔ مارکا ایویں چس چیندے ودوں ماحول دی، تے اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے، وسدے رہو۔ کنے چھوٹی جی گزارش ہے، اگر ویڈیو پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کر کے نال کمنٹ وی کریسو تے گھنٹی دے بٹن کوں ایویں چا چھوڑیسو۔ تہاݙیاں دوستو اے محبتاں ہوندین، ویڈیو ݙیہدو یار، یوٹیوب دے اتے سپورٹ کرو۔ ماشاءاللہ تساں ٹک ٹاک دے اتے اتنا ساکوں سپورٹ کیتی وے کہ اساں اڄ سٹار بݨ ڳیوں، سٹاریں دے وچ شامل ہیسے۔ فیس بک تے ساکوں اتنا سپورٹ کیتی وے، اساں فیس بک تے سٹار بݨ ڳیوں، لیکن نیوے کیتی تاں سپورٹ ساکوں یوٹیوب دے اتے نیوے کیتی۔ ساکوں فائدہ نہ فیس بک ݙیندے، نہ ٹک ٹاک ݙیندے۔ جیڑھا ارننگ دا ذریعہ ہوندے، جیڑھا روزی دا وسیلہ ہوندے، او صرف یوٹیوب ہوندے۔ تے یوٹیوب تے ساݙے تے اتنا چس کائنی، تساں کینویں ݙیہدے پئے، سبسکرائب کینویں کریندے پئے، دوستاں نال شیئر کینویں کریندے پئے، ایویں اپݨے حق ہمسائے نال، وستی والے نال، ایویں ساݙے چینل کوں ایویں ونڈ ولہا کر ݙیو گدا، جیویں ٻکری دی ونڈی ݙیویندی ہے، ایویں ونڈ ولہا ݙیو دوستو۔ محبتاں ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے، کمال محبتاں۔ انشاءاللہ ملدے سے ول نیکسٹ ویڈیو دے وچ، تب تک کے لیے ساکوں ݙیسو چھٹی، کل والی ویڈیو دا کریسو انتظار، انشاءاللہ کل والی ویڈیو ٻہوں مزیدار تے زبردست ہوسی۔